الطريق ليس لكم حافظ وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه۔ دعا ہے کریم رحیم بادشاہ اللہ، تساں مومنین دا قدم بہ قدم ٹریا، ذاکرین دا پڑھیا، میں ناچیز دی ڈپٹی ٻانھیان دی صف اعلیٰ وچھائی، کریم رحیم بادشاہ اللہ قبول فرماوے۔ دعا ہے کریم رحیم بادشاہ اللہ، جو جو مومنین و مومنات بیمار ہن، امام سجاد دی بیماری صدقہ مالک شفائے کلی عطا فرماوے۔ دعا ہے کریم رحیم بادشاہ اللہ، جو جو مومنین و مومنات بے اولاد ہن، سئیں رباب دی اجڑی جھولی دا صدقہ حیاتی آلے وارث عطا فرماوے۔ دعا ہے کریم رحیم بادشاہ اللہ، 14 دا خالق تے مالک بادشاہ اللہ، میں گنہگار سمیت اے توڑی کسے مومن یا مومنہ نوں موت نہ ݙیویں، جے توڑی او جاہ نہ وکھاویں، جتھاں 70 قدم تے بھرا کسدا رہے، بھیݨ قرآن چا کے منتاں جیڑھی آہدی رہی ہے، ظالم حیا کرے ہا، لحظے توں بعد آپے مر ویسی۔ مالک اللہ تہانوں اس سال شام و کربلا دا زوار بݨاوے۔ پہلی آخری لکھاں دعا، مالک ساݙے پردے آلے وارث امام زمانہ دا ہݨے ظہور فرما۔ اس قابل بݨائیں جو وارث دے متھے لڳ سڳیے۔ دعائیں میریاں قبول، دعائیں میریاں قبول، با صدقہ محمد و علی و بتول۔ 12ویں شہنشاہ دی آمد و سلامتی واسطے بآواز بلند تر صلوات۔ نعرۂ تکبیر۔ انج نہیں، خالق اکبر دا نام بلند ہے، بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انج نہیں، انج نہیں، ݙوہے ہتھ بلند کر کے اچا ٻولو، نعرۂ حیدری۔ بآواز بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ جی صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا وآدم بين الماء والطين۔ جی صلوات۔ آہدا پیا ہئی کݨیاں پا کے ملݨ بھرا کوں۔ صدقے علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون، ماء حسین دی تہاݙے تے راضی ہووے، جیڑھے اس نیت اچ اڄ اسیں ٹر آئے، ونڄ کے انہاں نوں مکاݨ ݙے آؤں، جنہاں دا ہک ݙینہہ اچ ہک نئیں 72 کٹھیے تے رووݨ ہی کائے نئیں ݙتا۔ صدقے علی دیاں دھیاں راضی۔ آئیاں کݨیاں پا کے ملݨ بھرا کوں، تے جݙاں یثرب دی شہزادی او ٻہوں دیر توݨی حیران کھڑی ہے، ݙٹھی دھپ تے لاش۔ جی اچھا، میں لکھ واری پڑھدا رہواں، دھیاں دے پڑھدے ہونے۔ آئی کݨیاں پا کے ملݨ بھرا کوں، تے جݙاں یثرب دی شہزادی، بی بی آہدی ہے، اساں موت دے مارے کن ونڄݨا ہے، ساکوں ݙس جا دے۔ بھلا ہونے علی دیاں دھیاں راضی ہونے۔ آئی کݨیاں پا کے ملݨ بھرا کوں، تے جݙاں یثرب دی شہزادی، او ٻہوں دیر تھوڑی حیران کھڑی، ݙٹھی دھپ تے لاش، لاش بھرا دی۔ علی دی دھی روندی کھڑی ہے، تے رو رو کے کھڑی آہدی، اساں موت دیاں ماریاں، ہائے اکیلا ونڄݨا ہے، میکوں ݙس چا دھی۔ اللہ دا ہادی، میݙے پور وچوں کئی ݙسدی ہے مستور ٹرݨ دے راہ دی۔ بھلا اولے علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہووے نا۔ بی بی رو رو کے کھڑی آہدی، ویرݨ اڄ خون طہر تیݙی گردن دا۔ تے میݙا ویرݨ نہیں بند تھیا، ہک ݙسدا گھیلا گستاخیاں دا یا شمر، شمر خیام چ ڳیا۔ بی بی رو رو کے کھڑی آہدی، حسین کے ݙساواں گھر بھیݨ تیݙی دا، ٻہوں دیر تھوڑی ملعون لٹیندا ویا، جݙاں لہݨ لڳے در دھی تیݙی دے، میکوں قتل تیݙا بھل ڳیا۔ الحمدللہ، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون، سوائے غم حسین دے کسے غم اچ ہائے نہ کرو۔ اکھاں صاف کر کے بآواز بلند تر صلوات پڑھو۔ کوئی لمبا چوڑا نہیں پڑھنا، چند منٹاں دی ڈپٹی۔ تے سئیں، میں ذاکر بݨ کے حاضر نہیں ہویا، میں انہاں دا کیویں ذاکر ہو سڳدا جنہاں دا خود خدا ذاکر ہوئے۔ میرا گھر ہے، بانی دی حیثیت اچ حاضری۔ علی کوں اللہ علی بݨائے۔ دل پیا چاہندے ہک رباعی توں ذکر دی ابتدا چا کراں۔ میں تہاݙا ہک منٹ، ہک سیکنڈ ضائع نہیں کیتا۔ میں ذکر پاک شروع کر چھوڑے۔ چچا سئیں، بندے ساݙے تے اعتراض کردن، شیعہ علی نوں ودھائی ودن، قسم چوا گھن، اساں علی نوں نہیں ودھایا۔ آ میں تیکوں ݙساواں، علی کوں اللہ علی بݨائے، نہ تیں بݨائے، نہ میں بݨائے۔ اے نپ کے بازو غدیر خم تے، نہ تیں ݙکھائے، نہ میں ݙکھائے۔ عقل دا اندھا، اے بغض حیدر توں دل دے وچ توں کیوں رکھیندیں؟ علی علی ہے، علی دا صدقہ کئی جہان وسدن۔ خبر نہیں تیکوں علی دے بوہے تے تیں جیہے کتے ہزار پلدن۔ انجنے انجنے ݙوہیں ہتھ بلند کر کے اچا ٻولو، نعرہ حیدری۔ زندگیاں دراز ہونے۔ علی کوں سچیندے شتاب اڑدا ویندے۔ علی کوں سچیندے شتاب اڑدا ویندے، توں سڑ سڑ کے کالا توں کاں بڑدا ویندے۔ اوئے میں نعرہ مرینداں توں منہ چا پھریندے، منافق دا پترا بھلا بڑدا۔ چھویں بادشاہ دا فرمان سݨی ونڄاں۔ چھویں بادشاہ پیا فرمیندے، ساݙے منݨ والا شیعہ، جݙاں پتر ڄم پوی وت دو کم کرے۔ کیڑھے دو کم؟ فرات دا پاݨی گھنے، کربلا دی خاک گھنے، حل کر کے پتر نوں گھٹی پلاوے۔ کیوں؟ چھویں بادشاہ پیا فرمیندے، جݙاں جوان ہوسی، حسین نوں سچیسی نہیں، علی نوں بھونکسی نہیں۔ ٻول کر ذکر علی۔ میں آہدا رہنا چاچا سئیں، او زبان دا کوئی فائدہ نہیں جیڑھی ڳلی چوک گھر ٻیٹھا کسے نوں ٻولݨ نہ ݙیوے تے ذکر علی چ چپ راہوے، اوں زبان دا کوئی فائدہ نہیں۔ ڳالھ یاد رکھے، اللہ زبان ݙتی وی دو جگہ تے ٻولݨ واسطے، ہک مسجد اچ ٻولا کر یا ذکر علی اچ ٻولا کر۔ خم غدیر، غدیر دا میدان، نبیاں دا سلطان، 1.25 لکھ حاجی نال۔ غدیر دے میدان اچ نبیاں دا سلطان گزردا پیا ہا، یا نازل جبریل، جبریل نازل ہوئے۔ اے محمد، اللہ پیا آہدا اتھائیں رک ونڄ۔ جیڑھے اڳاں ڳئے ہن، انہاں نوں پچھاں ٻلا، جیڑھے آندے پئن، انہاں دا انتظار کر، جیڑھے کھڑوتے ہن، انہاں نوں اتھائیں ٻلہا۔ تے او اعلان کر جئیں اعلان دا تیرا وعدہ ہا۔ زندگیاں دراز ہونے، زندگیاں دراز ہونے۔ او اعلان کر جیڑھے اعلان دا تیرا وعدہ ہا۔ نبیاں دے سلطان پلاݨاں دا منبر لوائے، اتے نبیاں دا سلطان سوار ہوئے۔ اڄاں نبی ارادہ کیتے جو میں تقریر شروع کراں، یا سلمان فارسی ٹردا ہویا نبیاں دے سلطان دے قریب آ کھڑے۔ آہدے، یا رسول اللہ، اڄ ݙو کم نویں چا کیتے نے۔ نبیاں دا سلطان آہدے، سلمان، کیڑھے ݙو نویں کم؟ مولا، پہلا کم بلال توں اڄ حی علی خیر العمل چا آکھائی نے، ݙوجھا پلاݨاں دا منبر چا لوائے نے۔ نبیاں دا سلطان آہدے، واقعی ڳلاں ݙوہیں نویاں ہن، تے چنڳا چا کیتی، موقع تے چا پچھائی۔ نبیاں دا سلطان آہدے، پلاݨاں دا منبر ایں واسطے لوائے میں، اعلان خاص، بندے بھلسن نہیں۔ جݙاں 18 غدیر ہوسی نا، وت بندے آکھسن، مبارک، مبارک۔ وت بندے پچھسن، کیں شے دی مبارک؟ بھئی نبی اعلان نہیں کیتا، کتھاں؟ غدیر تے۔ کیڑھے ٹائم؟ نبی پلاݨاں دا منبر نہیں لوایا۔ وت بندیاں نوں آسی یاد، اے ݙینہہ یاد آسی وت سال بعد۔ گنگئی ٻولے توں تاں زبان رکھدے۔ نبیاں دا سردار آہدے، سلمان، اے ݙینہہ آسی وت سال بعد، وت بندیاں نوں سال بعد اے ݙینہہ یاد آسی۔ بلال توں حی علی خیر العمل ایں واسطے آکھائی میں، ݙیہاڑ اچ پنج دفعے گھر ٻیٹھے بندے نوں جے غدیر یاد نہ ݙیواں، وت میں رحمت العالمین کیوں ہاں؟ نبیاں دے سلطان اپݨا ہتھ بلند کیتے، 1.25 لکھ حاجیاں دے پاسے ݙیکھ کے آہدے، ݙساؤ اے کیندا ہتھ ہے؟ آہدن، سئیں رسول دا ہتھ ہے، مصطفیٰ دا ہتھ ہے۔ وت اپݨے بھرا علی نوں سݙیس، مولا علی دا ہتھ ݙکھائس، اے کیندا ہتھ ہے؟ سئیں مرتضیٰ دا ہتھ ہے۔ نبی آکھے، ہݨ ݙساؤ اے کیندا ہتھ ہے؟ سئیں مصطفیٰ دا ہتھ ہے۔ نبیاں دا سلطان آہدے، انج نہیں، اے ݙساؤ، مصطفیٰ دے ہتھ اچ مرتضیٰ دا ہتھ ہے یا مرتضیٰ دے ہتھ اچ مصطفیٰ دا ہتھ ہے؟ آہدن، سئیں مصطفیٰ دے ہتھ اچ مرتضیٰ دا ہتھ ہے۔ وت 1.25 لکھ حاجیاں دے پاسے ݙیکھ کے نبیاں دا سلطان، اللہ دی کلی رحمت نبی کھڑا آہدے، ڳل یاد رکھائے، جے توڑی او نہ آکھے، میں ہونٹاں نوں حرکت ہی نہیں ݙیندا۔ آمنہ دا لال، بتول دا بابا، حسنین دے نانے، علی دے ہتھ اچ ہتھ پا کے آکھے، من کنت مولاہ فہذا علی مولاہ، جیندا جیندا میں ہاں، اوندا اوندا علی مولا۔ تیرے میرے مولا علی دا وادی نمل اچ گزر ہوئے۔ مولا آکھے، سلمان، جے آکھے تاں تینوں چوٹیاں دی ڳالھ نہ سݨاواں؟ آہدے، سئیں بسم اللہ سݨاؤ۔ نبیاں دی مشکل کشا علی ہک چوٹی نوں چا کے ہتھیلی تے رکھیے، چوٹی دے پاسے ݙیکھ کے آہدے، چوٹی، جݙاں سلیمان نبی دے تخت دا گزر ہویا نا، تساں ساریاں چوٹیاں دوڑ دوڑ کے اپݨی بل اچ وڑ ڳیاں ہاوے۔ اڄ میں علی 11 پتراں نالوں جنگ صفین توں واپس آ رہیاں، میں ویکھ رہیاں تساں ساریاں چوٹیاں دوڑ دوڑ کے میݙی طرف آندیاں پیو۔ میں ڄاݨداں، میں ڄاݨداں، فرض نوں سمجھا، اس علاقے والے ڳل یاد رکھائے، تھانوں چپ تے ناز ہے، مینوں نجف دے والی دی عطا تے ناز ہے۔ پتھر ہی ٻولن توں تاں علی دی ولایت رکھدے۔ علی شہنشاہ کھڑا آہدے، چوٹی، میں ڄاݨداں، میں ڄاݨداں، فرض نوں سمجھا۔ اللہ نے چوٹی کوں نفیس زبان عطا کیتی۔ مسکرا کے آہدی، حسن دا بابا، سانوں حسن دے نانے دا فرمان نہیں بھلدا، من کنت مولاہ فہذا علی مولاہ۔ انج نہیں، انج نہیں، سارے بندے ݙوہے ہتھ اچا کھول کے نعرہ حیدری۔ نبیاں دا سلطان منبر تے تشریف فرما ہن۔ ادھ مجمع اچ ہک بندہ کھڑا ہوئے، آہدے، یا رسول اللہ، اے ݙساؤ، اے ݙیہاڑ اچ جبریل تھانوں کتنے دفعے ملݨ آندے؟ نبی آکھے، 25,000 دفعہ۔ آہدے سئیں، تہاݙے بھرا علی نوں کتنے دفعے ملݨ آندے جبریل؟ نبی آکھے 50,000 دفعہ۔ تہاݙی سوہݨی چپ دی قسم ہے، ایندا منہ لہہ ڳئے۔ آہدے ݙساؤ یا رسول اللہ، وݙے تساں ہو یا علی؟ نبی آہدے میں۔ آہدے یا رسول اللہ، اے ݙساؤ، صاحب کتاب تساں ہو یا علی؟ نبی آکھے میں۔ آہدے یا رسول اللہ، 1,24,000 نبیاں دے سلطان نبی تساں ہو یا علی؟ نبی آکھے میں۔ اے آہدے یا رسول اللہ، سمجھ نہیں آندی، وݙے تساں ہو، احترام زیادہ تہاݙا ہے، صاحب کتاب تساں ہو، 1,24,000 نبیاں دے سلطان نبی تساں ہو، تہانوں جبریل ملدے 25,000 دفعہ، علی نوں ملدے 50,000 دفعہ۔ سمجھ نہیں آندے۔ اللہ دے جلال محمد نوں جلال آیا، ایندے پاسے ݙیکھ کے آہدے، اے توں نہیں پیا ٻولیندا، اے تیݙا اندر والا بغض علی ٻاہر پیا آندے۔ توں میݙی او حدیث بھل ڳئے، میں نہیں آکھا، میں نبی علم دا شہر ہاں، علی علم دا دروازہ ہے۔ ڳالھ یاد رکھیں، جݙݨ شریف شریفاں نوں ملݨ آندے ہوندن، بس دیواراں ٹپ کے نہیں آندے ہوندے، دروازیاں نال آندے ہوندن۔ جبریل آندا مینوں ہک دفعے ملدا ہا، علی نوں آندڑی ملدا ہا، ویندڑی ملدا ہا۔ زندگیاں دراز ہونے، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ جیڑھے ذکر علی اچ ہتھ اٹھن، شالا کسے کمینے دے محتاج نہ ہوون۔ زمانہ علی و نبی دی عزت اور عظمت پہچاݨ ونڄے ہا، علی دیاں شریف مزاج دھیاں بازاریں نہ رلن ہا۔ بھلا ہن جی چاچا، میں لکھ واری پڑھدا رہواں، دھیاں دے پڑھدے ہونی۔ میں آکھے زمانہ علی و نبی دی عزت و عظمت پہچاݨ ونڄے ہا، علی دی مریم مزاج دھی بازاریں نہ رلے ہا۔ بھلا ہونے، بھلا ہونے، علی دیاں دھیاں راضی ہوون۔ کر تیاری، زندگی دا نہیں پتہ، تیری یا میری کسے دی آخری ہووے۔ میں آہدا رہنداں تے جسیں ایں رووݨ دا پتہ صلہ تینوں قبر اچ لڳسی، جݙاں تعویذ قبر بند ہوسی، ہر کوئی چھوڑ کے ٹر آسی ہا، ہک لاش بن سر دے اٹھیسی، جیڑھی آکھسی، آرام آرام نال پچھو، میݙے اکبر دی جوانی نوں روندا رہے۔ جیڑھا آکھسی، آرام آرام نال پچھو، میݙی بھیݨ دے لٹے ہوئے برقعے نوں روندا رہے۔ صدقے، صدقے، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ چاچا سئیں، بندے ساݙے تے اعتراض کردن، شیعہ روندن۔ میں آہدا رہنداں، شیعہ مر کیوں نہیں ویندے؟ کݙاں نہ روواں، جے حسین دی شہادت توں بعد مسلمان علی دیاں دھیاں نونہاں کوں مدینے چا پڄیندے۔ بھلا ہونے، بھلا ہونے، علی دیاں دھیاں راضی ہونے۔ حسین دے قتل توں بعد انہاں خیمیاں نوں بھا لائی اے، علی دیاں دھیاں دیاں چادراں لٹیاں نے۔ کوئی نویں رنگ دے زیور مسلماناں علی دیاں دھیاں نوں آ کے ݙتے نے۔ چاچا سئیں، کسے دے پتر دی شادی ہووے نا، وت اوندی ماء، اوندی بھیݨ، اوندیاں پھپھیاں کوشش کریندیاں نویں تے نویں زیور پاؤں۔ میں تاں ایویں پڑھدا رہنداں، اکبر دی شادی دی خوشی وچ اکبر دیاں پھپھیاں تے ماواں پراݨے زیور لہا کے اکبر دے کمیاں نوں ݙتے نے۔ کوئی نویں زیور پائے نہ، کہیں انج پائے نہ، کہیں انج پائے نہ۔ صدقے، صدقے، صدقے۔ جی، میں لکھ واری پڑھدا رہواں، اکبر دی شادی دی خوشی وچ اکبر دیاں پھپھیاں تے ماواں کوئی نویں رنگ دے زیور پائن، کہیں بی بی ایں رنگ اچ پائن، کہیں ایں رنگ اچ پائن۔ انہاں او اٹھ منگائن جیڑھے سواری دے ہیلک کوئی نئین۔ انہاں اٹھاں چوں ہک خاکستری رنگ دا اٹھ ہا، جیڑھا ہر اٹھ دے ڳل تے ڳل رکھدا ہا، اٹھاں دیاں ڳوݙیاں زمین تے آ لڳدیاں ہن۔ ایہو منظر ݙٹھے، عالیہ سیݨ ٹردی ہوئی سجاد دے کول آ کھڑی اے۔ آہدی، سجاد، امام دا پتر اے، امام اے۔ ݙسا، اے اٹھ ٻیاں اٹھاں نوں کے آہدے جو حیواناں دیاں ڳوݙیاں زمین تے آ لڳدیاں ہن؟ اس ویلے بیمار دی رت ودھی ہے تے رو رو کے کھڑا آہدے، اماں، اے اٹھ ٻیاں اٹھاں نوں آہدے، لاہیاں آون تاں آرام نال لہوائے، چاڑھیاں آون تاں آرام نال چڑھائے۔ تہاݙے تے او سوار پئی ہوندی ہے جیڑھی نانے دے روضے تے ڈھلی رات لویندی ہے۔ رو رو کے کھڑا آہدے، اماں نبھی سنڄاتا تاں نانے دی اماں آہدے، صدقے، صدقے، اماں نبھی سنڄاتا تاں نانے دی اماں نبھی سنڄاتا۔ علی دیاں دھیاں بھراواں دیاں لاشاں نالوں انج گزارے نے جیویں لڳدے وی کجھ نہ نے۔ بی بی the آواز آندی ہے، سجاد، انہاں نوں آکھ مینوں ہک ویݨ کرݨ دی اجازت ݙیو۔ انہاں ہک ویݨ کرݨ دی اجازت ݙتی ہے۔ قدیمی ذاکرین ایویں پڑھدے رہندے ہن، ایویں عون دی ماء اٹھ توں لتھی ہے، جیویں غازی بن باذوہ دا زین توں لتھا۔ علی دی دھی پہلا قدم چائے، بھرا دی کٹی انگل نظر آئیس۔ ٻیا قدم چائس، بھرا دا کٹا ہویا ہتھ نظر آئیس۔ جنت البقیع دے پاسے منہ کر کے ٻیٹھی آہدی ہے، اماں زہرا، جے حسین دا ہک وال ڈھہہ پووے ہا تے توں سارا سارا ݙینہہ روندی رہندی ہاویں۔ اماں آ ݙیکھ ہا، اس حسین دی لاش تے گھوڑے بھڄ ڳئے نے۔ صدقے، صدقے، شرما کے نہ رو، زندگی دا کوئی پتہ نہیں، کر تیاری تیری یا میری، کسے دی آخری ہووے۔ بی بی بھرا دی لاش آئی ہے۔ چاچا سئیں، میں دعا منگدا رہنداں، منگی کر دعا، شالا کہیں بھیݨ دے بھرا نہ مرن۔ اللہ دی تقدیر دے فیصلے ہوندن، بھرا مر ہی ویندے رہندن۔ تیرے میرے وطن دا دستور ہے، جے بھیݨ دور دی وسدی ہووے نا، غسل کفن مل ویسی۔ اساں وت میت تے پھل سٹیندے ہیں۔ جݙاں دور دی وسدی بھیݨ آوے نا، وت ہر کوئی آہدے، یار ہٹ ونڄو، غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ چاچا سئیں، اوندا بھرا دنیا تے مزدور کیوں نہ ہووے، پہلا پہلا ویݨ کر کے آہدی ہے، ہائے میں اجڑی دا نواب ویر، ہیلا قرآن میں سر تے رکھ ݙینداں۔ جݙاں علی دی دھی بھرا دی لاش تے آئی ہے، پھل کوئی نہیں، پتھراں تے تیراں دا ڈھیر ہے۔ رو رو کے کھڑی آہدے، حسین میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں انج آندیاں۔ صدقے، جی جی، میں لکھ واری پڑھدا رہواں۔ رو رو کے کھڑی آہدے، حسین میݙو ݙیکھ، نواباں دیاں بھیݨاں انج آندیاں۔ او جیویں میں زینب پئی کھڑی ہاں۔ صدقے، صدقے، صدقے۔ رو رو کے کھڑی آہدے، ہائے حسین، نواباں دیاں بھیݨاں انج آندیاں، جیویں میں زینب پئی کھڑی ہاں۔ بی بی the آواز آندی، حسین، حسین، میں شام پئی ویندی ہاں۔ بی بی آہدی، حسین ویر، وعدہ پئی کریندی ہاں، تݙاں ولساں جݙاں بھرا بھرا ہوسی، بھیݨ بھیݨ ہوسی۔ علی دی دھی شام دے ٻاہروں آ کھڑی ہے، کھڑی نہیں تے سہی کھڑائی ڳئی ہے، رکی نہیں، روکی ڳئی ہے۔ دربار بازار سجدے رہن، چپ کر کے کھڑیاں رہیاں نی علی دیاں شریف مزاج دھیاں۔ جݙاں دربار بازار سج ڳئے نا، اے ظالم آہدے، سجاد، ہݨ پھپھی نوں آکھ، اتھوں پیدل گزرے۔ آؤ بسم اللہ۔ میݙا عزت آلا ویر ممبر تے تشریف گھن آئن۔ جݙاں دربار بازار سج ڳئے نا، اے ظالم آہدے، سجاد، ہݨ پھپھی نوں آکھ، ہݨ پھپھی نوں آکھ، بازار اچوں پیدل گزرے۔ بیمار دی رت ودھی ہوئی ہے۔ پھپھی دے کول آ کھڑے، آہدے، اماں، ظالم آہدے، ماء نوں آکھ، اتھوں پیدل گزرے۔ بی بی the آواز آندی، سجاد، میرے ترائے سوال ہن۔ سجاد، میرے ترائے سوال ہن۔ سید دی آواز آندی، اماں، کیڑھے سوال؟ تھوڑی توجہ میݙے آلے پاسے راہوے۔ سید دی آواز آندی، کیڑھے ترائے سوال؟ بی بی the آواز آندی ہے، سجاد، انہاں نوں آکھو مینوں ایں بازار اچ نہ گزارو۔ کتا ہس ہس کے کھڑا آہدے، اے جو آہدی ہے مینوں بازار اچ نہ گزارو، ایندے بابے علی دی شاہی دا کوئی نہیں۔ اے یثرب دی شہزادی نہیں، اے شام دی کھیݙݨ ہے۔ تیری ہائے نکلی، علی دی دھی دیوار دا آسرا کیتے۔ نجف دے پاسے منہ کر کے آہدی، بابا علی آویں ہا، دھی جھڑکاں ودی جھلیندی ہے۔ بی بی آہدی، بابا ایہو ارمان ہے، اڄ میݙا غازی ہووے ہا، میں جھڑکاں نہ جھلاں۔ بی بی the آواز آندی ہے، سجاد، انہاں نوں آکھ، میݙا ݙوجھا سوال، مینوں چادر ݙیو، بازار عبور کر کے ولا ݙیساں۔ اے ظالم آہدے، نامنظور۔ بی بی the آواز آندی، میݙا تریجھا سوال، انہاں نوں آکھ، اے بتیاں بجھاوو، میں وݙی پردہ دار ہاں۔ اے کتا بھونک کے آہدے، نامنظور۔ بی بی آہدی، سجاد، میں نہ ٹردی۔ پھپھی دا جلال، تیݙے میݙے رت رووݨ آلے امام ݙٹھے، پھپھی دے محمل دے تلے آ کھڑے۔ تیری مرضی، میں محمل پڑھ چھوڑیے، تیں چپ کر کے سݨ چھوڑیے۔ اللہ دے ناں تے مینوں ہکی ڳالھ دا جواب ٻول کے ݙیویں۔ غازی توں بعد محمل ہین؟ قسمت علی دی اندھی آندی۔ پھپھی دے محمل دے تلے آ کھڑے، بیمار دی رت ودھی ہوئی ہے، تے رو رو کے کھڑا آہدے، اماں، اماں تساں نیوے ٹردے، اماں نبیاں دی نبوت نہیں بچدی۔ اماں تساں نیوے ٹردے، میرے ݙاݙے علی دی ولایت نہیں بچدی۔ اماں تساں نیوے ٹردے، اماں کربلا آلا میݙے بابے حسین دا سجدہ نہیں بچدا۔ بی بی آہدی، ہائے سجاد، میں ٹراں، نبیاں دی نبوت بچدی ہے؟ سید آہدے، ہاں اماں۔ بی بی آہدی، ہائے سجاد، میں ٹراں، تیرے دادے علی دی ولایت بچدی ہے؟ سید آہدے، ہاں اماں۔ بی بی آہدی، ہائے سجاد، میں ٹراں، تیرے بابے حسین دا سجدہ بچدے؟ سید آہدے، ہاں اماں۔ بی بی آہدی، توں نہ رو، شام ڄاݨے، میں زینب ڄاݨاں۔ اخدر بھرا، علی دی دھی پہلا قدم چائے، ݙوجھا قدم چائے تاں عزت حسین دی قسم، اڄاں تریجھا قدم نہ چایا، یا سجاد ویڑ آیا، ہائے غریبی۔ بی بی آہدی، میݙے لٹے پور دا ملا ٻچڑا، تیݙی اکھ من کے ٹر پئی آں۔ ہݨ بازار دے پہلے موڑ تے رات کیوں ودھ ڳئی؟ سید آہدے، اماں رات نہ رہواں تاں کے کراں؟ اماں توں علی دی دھی ہیں، لوک شراب پیندے۔ صدقے علی دیاں دھیاں راضی ہولے۔ بی بی the آواز آندی، سجاد توں نہ رو، ماں دی نبھ ویسی آ۔ علی دی دھی شام دے بازار اچ آئی ہے، ہر کوئی آہدا مارو، علی دیاں دھیاں آ ڳئین۔ حرامی اشارہ کر کے آہدے آئن، جینوں ٹرݨ دا ݙا نئیں آندا، او علی دی وݙی دھی ہے۔ ہر کوئی آہدا مارو، علی دیاں دھیاں آ ڳئین۔ صدقے علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ شام دی کوئی اینجھی عورت کوئی نہ جیندے ہتھ اچ پتھر نہ ہووے۔ ہک شام دی وستی عورت ہے، نال آلی عورت نوں آہدی ہے، جیڑھے ویلے باغی دا سر آوے، مینوں ݙساویں، میں باغی دے سر نوں پتھر مریساں۔ حسین بادشاہ دا سر دیوار دے نیڑے آئے، عورت آہدی مار پتھر، سامݨے آلا سر باغی دا سر ہے۔ عورت ارادہ کیتے جو بادشاہ حسین دے سر نوں پتھر ماراں۔ ایہو منظر ݙٹھے سکینہ سیݨ، ٹردی ہوئی پھپھی آلیاں دے کول آ کھڑی، آہدی اماں، میݙے پیو غریب نوں عورت پتھر پئی مریندی ہے۔ علی دی دھی زخمی سر چائے۔ بی بی ہکل مار کے آہدی، سیدا ہر کوئی مارے، دو نمبر۔ جی، جی، میں لکھ واری پڑھدا رہواں۔ بی بی رو رو کے کھڑی آہدی، سیدا ہر کوئی مارے دو نمبر۔ سیدا آہدے قیدݨ بی بی ہر کوئی مارے، میں کیوں نہ ماراں؟ بی بی the آواز آندے، سیدا اللہ دے ناں تے ݙسا، کدی مدینے ڳئی ہاویں؟ آہدی پورے 3 سال علی دی دھی دے دروازے دی نوکری کریندی رہی ہاں۔ بی بی آہدے، سیدا مینوں سنڄاݨ، علی دی دھی میں آں۔ صدقے کرنا ماتم، رو رو کے کھڑی آہدے، مینوں سنڄاݨ، علی دی دھی میں آں۔ او میݙا حسین ہے۔ سیدا رو رو کے کھڑی آہدے، اللہ دے ناں تے ݙسا کتھاں اڄ کل غازی ہائے وسدا اے، اس شہر دا نام ݙسا۔ جی، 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 اچھا، اچھا، میں لکھ واری پڑھدا رہواں۔ جی، جی، میں لکھ واری پڑھدا رہواں۔ سیدا آہدے نہ پچھدی جو حسین کیویں مارئی، نہ پچھدی جو چادر کیویں لتھی ہئی۔ اللہ دے ناں تے ہک ہی ڳل دا جواب ݙے، کتھاں اڄ کل غازی ہائے وسدا اے، اس شہر دا نام ݙسائے۔ میں کوشش کر کے ہائے ونڄ ݙیندی آں تیریاں قیداں دی اطلاع۔ جی اچھا، اچھا، میں لکھ واری پڑھدا رہواں، دھیاں دے پڑھدے ہونے۔ رو رو کے کھڑی آہدے، کتھاں اڄ کل غازی ہائے وسدا اے، اس شہر دا نام ݙسائے۔ او میں کوشش کر کے ہائے ونڄ ݙیندی آں تیریاں قیداں دی اطلاع۔ سیدا رو رو کے کھڑی آہدے، ونڄ کے آکھساں غازی ودی منگدی ای چادر۔ ہاں جی، کرنا ماتم۔ سیدا رو رو کے کھڑی آہدے، ونڄ کے آکھساں غازی ودی منگدی ای چادر۔ ہائے لولا خدا، او تیݙی مل مصائب سہݨے۔ صدقے، صدقے علی جی، جی ویرݨ میں لکھ واری پڑھدا رہواں۔ سیدا رو رو کے کھڑی آہدے، ونڄ کے غازی نوں آکھساں ودی منگدی ای چادر۔ ہائے لولا خدا۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ سیدا آہدی پک لڳی اے، غازی بیگانی ماں دا پتر ہے، وفا نس کیتی ہے۔ سیدا ڳل کیتی، علی دی دھی مٹی تے جھڑ پئی ہے۔ تے رو رو کے ٻیٹھی آہدے، سیدا نہ روا، میرے مک ڳئے ماں بھرا دے، او جݙاں شام غریباں تھئی اے، میݙا لہہ ڳیا غازی۔ جی، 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 میں لکھ واری پڑھدا رہواں۔ رو رو کے کھڑی آہدے، میرے مک ڳئے ماݨ بھراواں دے، جݙاں شام غریباں۔ ہو ای نہیں سڳدا پڑھا علی دی دھی دا بازار تے توں ہائے نہ کریں۔ سیدا آہدی اللہ دے ناں تے ݙسا، اے نیزے تے تاں حسین دا سر ہے، تے عباس دا سر کتھے؟ بی بی the آواز آندے، سیدا سامݨے ݙیکھ، جیڑھا گھوڑے دی گردن نال سر ہے، او میݙے المال بھرا دا سر ہے۔ سیدا جلدی دے نال ٹری ہے، آ کے غازی دے سر تے بوسہ ݙتے، تے رو رو کے کھڑی آہدے، غازی توں تاں آہدا ہاویں، میریاں ساڑی دے اتے ہن تطہیر دے پردے۔ جی، کرنا ماتم، اچھا میں لکھ واری پڑھدا رہواں۔ سیدا رو رو کے کھڑی آہدے، غازی توں تاں آہدا ہاویں، او میݙیاں بھیݨاں دے ہائے اتے ہن تطہیر دے پردے، میں ویکھ رہی ہاں، او بابا جی، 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 میں لکھ واری پڑھدا رہواں۔ رو رو کے کھڑی آہدی، توں تاں آہدا ہاویں میری سوہݨی دے تیل تطہیر دے پڑھدے، او میں ویکھ رہی ہاں، او بازار دے وچ نئیں چادر کہیں دے سر تے۔ سیدہ ٹردی ہوئی ویرݨ اتھاں آئی ہے، جتھاں اکبر دی چھوٹی بھیݨ کھڑی ہے۔ سیدہ آہدی، معصومہ، تیݙے کن کیوں زخمی ہن؟ بی بی the آواز آندی، میݙے پیو دے قاتل میݙے در لا لئے۔ سیدہ آہدی، معصومہ، در پاوݨ تے لاوݨ نال کن تاں زخمی نہیں ہوندے۔ رنی اکبر دی بھیݨ تے رو رو کے کھڑی آہدی، کیݙا ساوݨ در انج نہیں لائے، جیویں پائے ودے او چھکے نال ظلم دے، او کنڈے بند رہے، او میݙے در لڳے۔ بی بی آہدی، میݙے پیو دے قاتل ظلم نال در لائے۔ اچھا، میں لکھ واری پڑھدا رہواں۔ اکبر دی چھوٹی جئی بھیݨ رو رو کے کھڑی آہدی، در انج نہیں لائے، جیویں پائے دے او چھکے نال ظلم دے، او کنڈے بند رہ ڳئے، میݙے در لڳ ڳئے۔ چھوڑی ویندا ہم جو روکئی، وت ہک سطر پڑھدا ضرور ہاں۔ مک ڳئی بازار، آ کھڑیاں نی علی دیاں دھیاں دربار اچ۔ تیری مرضی یار، علی دیاں دھیاں دربار اچ آ کھڑیاں۔ ویرݨ جتھاں جتی نہ ساوݨا، اتھاں آپ آ کھڑی ہے۔ جتھ بھراواں نال ساوݨا، اتھ بھرڄائیاں نال آ کھڑی ہے۔ اے کتا شراب لکیندا رہے، چپ کر کے علی دیاں دھیاں کھڑیاں رہیاں۔ جݙاں اے کتے شراب لک گھدی ہے، اے ظالم آہدے، عمر سعد، مینوں قیدیاں آلے فرشتے ݙے۔ اے قیدیاں آلے فرشتے گھدی، اے ناں پڑھے۔ پہلے پہلے اے علی دی وݙی دھی دا ناں پڑھے، ویرݨ ایندا دل نہیں کمبا۔ اے وت علی دی بے اولاد دھی دا ناں پڑھے، ایندا دل نہیں کمبا۔ وت لاہور دی ملکہ عباس دی بھیݨ دا ناں پڑھے، حرامی دا دل نہیں کمبا۔ جیڑھے ویلے اکبر دی ماں لیلیٰ دے ناں تے ایندی دید پئی ہے، اے حرامی دا دل کمبے، ایندے ہتھوں فرشتہ ڈھہے پئی ہے۔ جے تینوں نہیں پتا، میں ݙسیندا، اکبر دی ماں لیلیٰ یزید دی پھپھی دی دھی ہے۔ اے حرامی آہدے، عمر سعد، چادر ݙے۔ اے چادر اڳاں ودھا کے آہدے، لیلیٰ بھیݨ بے وارث ہن تاں علی دیاں دھیاں، توں چادر پا تے گھر لڳی ونڄ۔ جݙاں ای بھیݨ سݙیا ہے، اکبر دی ماں مٹی تے جھڑ پئی ہے تے رو رو کے ٻیٹھی آہدی، میکوں بھیݨ نہ چھݙ۔ صدقے کر نہ ماتم، رو رو کے کھڑی آہدی، میکوں بھیݨ نہ چھݙ، توں قاتل ہیں، ہائے میݙے مسئلہ دے۔ جی، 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 میں لکھ واری پڑھدا رہواں۔ اکبر دی ماں رو رو کے کھڑی آہدی، میکوں بھیݨ نہ چھݙ، توں قاتل ہیں، ہائے میݙے مسئلہ دے۔ اکبر دا کدی بھایا جشن منائے ہووے نا، بھیݨاں دے پتر مرائے۔